توں وی سینے ستا پیئیں، ٻانہہ وی ہیٹھ سراندی پئی اے، مونجھ ولا وی آندی پئی اے۔ مہربانی۔ توں وی سینے ستا پیئیں، ٻانہہ وی ہیٹھ سراندی پئی اے، مونجھ ولا وی آندی پئی اے۔ عشق دا جرم وی بے شک ہوسی، حسن وی ٻہوں من موہݨا ہوندے۔ شیشہ ݙیکھ کے آپ ݙسا ہاں، اے جتلا کوئی سوہݨا ہوندے۔ ہائے۔ مہربانی سئیں۔ شیشہ ݙیکھ کے آپ ݙسا ہاں، اے جتلا کوئی سوہݨا ہوندے۔ توں میݙے دل کوں صحیح سمجھدیں تاں، دل کوں بے تاب کیوں نوھیں ݙیہدا؟ توں میݙی نندر کھس کے ونڄ سمدیں، توں میݙے خواب کیوں نوھیں ݙیہدا؟ کیا بات، کیا بات، واہ۔ توں میݙے نندر کھس کے ونڄ سمدیں، توں میݙے خواب کیوں نوھیں ݙیہدا؟ اور کھیس ٻدھی ٻیٹھی ہاں، سرہاݨے ٻدھی ٻیٹھی ہاں۔ کھیس ٻدھی ٻیٹھی ہاں۔ سرہاݨے ٻدھی ٻیٹھی ہاں۔ سرہاݨے ٻدھی ٻیٹھی ہاں۔ پیریں وچ پندھ کوئی پراݨے ٻدھی ٻیٹھی ہاں۔ ہائے۔ کھیس ٻدھی ٻیٹھی ہاں، سرہاݨے ٻدھی ٻیٹھی ہاں۔ پیریں وچ پندھ کوئی پراݨے ٻدھی ٻیٹھی ہاں۔ پیار والی ٻار وی بھریج پئی اے اڄ تاں، پلو وچ شاید اے میں داݨے ٻدھی ٻیٹھی ہاں۔ اور یار میݙا پار جئیں پچائے اوہو جرمی، پتݨ تے ہک ݙو مہاݨے ٻدھی ٻیٹھی ہاں۔ ہک میݙا بوچھݨ ای پراݨا ہیوی سینگیڑی، ہک میݙا بوچھݨ ای پراݨا ہیوی سینگیڑی، اوندے وچ پھل وی کماݨے ٻدھی ٻیٹھی ہاں۔ اور او میکوں بھل ڳئے تاں گلہ کائنی اصغر، میں کیڑھا کپڑے یا ڳاہݨے ٻدھی ٻیٹھی ہاں۔ ہائے! کیا بات ہے، کیا بات ہے۔ اچھا، افکار دا حکم ہے، کجھ شعر۔ کینجھا ہامی کینجھا تھی ڳیاں، ہکی رات اچ کلہا تھی ڳیاں۔ کینجھا ہامی کینجھا تھی ڳیاں، ہکی رات اچ کلہا تھی ڳیاں۔ بین دی جاہ تے ویݨ سݨیندن، ایویں لڳدے ݙورا تھی ڳیاں۔ اور آہدی ہاویں ٻڈھڑا تھیویں، امڑی میں ٻڈھڑا تھی ڳیاں۔ کیا بات ہے جی، کیا بات ہے۔ آہدی ہاویں ٻڈھڑا تھیویں، امڑی میں ٻڈھڑا تھی ڳیاں۔ جیڑھی جاہ تے نور ونڈیندے، ہوں جاہ تے میں اندھا تھی ڳیاں۔ اور اوں آکھیے جو کیڑھا اصغر، سدھ پئی اے میں کیڑھا تھی ڳیاں۔ ہار کوں اپݨے سینے لینداں بچپن توں، سیپ کڈھے ہوئے چولے پینداں بچپن توں۔ رانجھے کوں مل پئی اے عزت ٻی ڳالھ اے، میں وی کہیں دا مال چرینداں بچپن توں۔ اور اوں وی میکوں کافر سمجھے حیرت نئیں، جیندے نال مدرسے وینداں بچپن توں۔ کیا کہنے، کیا کہنے۔ اوں وی میکوں کافر سمجھے حیرت نئیں۔ کیا کہنے۔ اوں وی میکوں کافر سمجھے حیرت نئیں، جیندے نال مدرسے وینداں بچپن توں۔ اور تیکوں ایویں ڳالھ سمجھ نہ آسی کوئی، ٻہہ میں تیکوں حال سݨینداں بچپن توں۔ ہائے، کیا کہنے۔ توں تاں اصغر جان ہے میݙی جند جیوی، تیکوں تاں میں پیار کرینداں بچپن توں۔ واہ، واہ۔ اچھا، میں تماشا ہاں، میݙا پیار تماشا نہ بݨا۔ میں تماشا ہاں، میݙا پیار تماشا نہ بݨا۔ پیار کوں پیار سمجھ یار، تماشا نہ بݨا۔ واہ، واہ۔ اور میں جیکر جرم کیتے بھوئیں تے اتھائیں محشر کر۔ جھیڑا اروار دا ہے پار تماشا نہ بݨا۔ اݨ چتی چاٹ دا ݙر پیتی ویندے ساہ میݙے۔ مار سڳدیں توں میکوں مار، تماشا نہ بݨا۔ شاعری کن دا کرشمہ نی، اے کوئی ٻی شے ہے۔ نئیں جے کر سڳدا تاں بیکار تماشا نہ بݨا۔ توں ہیں لیلیٰ، توں دا عشق کتھائیں سانبھ کے رکھ۔ او ہے مجنوں، توں دی کار تماشا نہ بݨا۔ جے ہے کربل تاں میں حاضر، میݙا اصغر حاضر۔ جے ہے کربل تاں میں حاضر، میݙا اصغر حاضر۔ جے ہے دربار تاں دربار تماشا نہ بݨا۔ ہک نظم چھوٹی جہیں پنج لائنیں دی تہذیب حافی دے حکم تے، اوندا ٹائٹل ہے رب دا گھر۔ کہ میں کن اتنا پیسے کینی مسجد چندہ ݙیواں۔ واہ۔ میں کن اتنا پیسے کینی مسجد چندہ ݙیواں۔ میں کن اتنا پھر وی کینی رب دا گھر بݨواواں۔ دل آہدے جبریل کوں ڳولاں ہک پیغام پچاواں۔ جیکر مالک ہاڑ دی گرمی پوہ دی سردی سہہ سڳدا ہیں، جے تئیں تیݙا گھر نی بݨدا میݙے گھر وچ رہ سڳدا۔ واہ، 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 کیا کہنے، کیا کہنے، کیا کہنے۔ مہربانی۔ کیا کہنے۔ میں کن اتنا پیسے کینی مسجد چندہ ݙیواں۔ میں کن اتنا پھر وی کینی رب دا گھر بݨواواں۔ دل آہدے جبریل کوں ڳولاں ہک پیغام پچاواں۔ جیکر مالک ہاڑ دی گرمی پوہ دی سردی سہہ سڳدا ہیں، جے تئیں تیݙا گھر نی بݨدا میݙے گھر وچ رہ سڳدا ہیں۔ اور ہک حکم آئی، اوندا ہک نظم ہے، اوندا ٹائٹل ہے کاں کافر۔ کہ لوکی پچھدن کاں کوں کافر کیوں آہدے ہن؟ ہک معصوم پرندہ جیڑھا مہمانیں دیاں خبراں ݙیندے، کہیں وسوں دیاں شانداں ݙیندے، کافر کیوں ہے؟ لوکی پچھدن کاں کوں کافر کیوں آہدے ہن؟ ہک معصوم پرندہ جیڑھا مہمانیں دیاں خبراں ݙیندے، کہیں وسوں دیاں شانداں ݙیندے، کافر کیوں ہے؟ میں اے آہداں، کافر کہیں مذہب دا ناں نئیں، نہ اے رنگ یا ذات دا ناں ہے، نہ کہیں دی اوقات دا ناں ہے۔ کافر ہک کردار کوں آہدن، کیتے ہوئے نروار کوں آہدن۔ میں اے آہداں، بھانویں اݙدا پکھی ہووے، کہیں وستی دا گودا ہووے، کہیں درگاہ دا وارث ہووے، بھانویں ملک دا حاکم ہووے، جیکر کہیں مجبور دے ہتھو، کہیں مجبور دے ٻالیں ہتھو رزق کھسیندے، کافر ہوندے۔ ہائے، بالکل، واہ، واہ، واہ۔ کیا کہنے، کیا کہنے، کیا کہنے۔ اچھا، میں ٻی نظم ہک شیکسپیئر دے حضور بھالک۔ سئیں، میں ہیݨی کینجھا سیپ سنگاڑی بھا لڳ ڳئی ہے۔ ہیݨی کینجھا سیپ سنگاڑی بھا لڳ ڳئی ہے۔ چولے تے کوئی نقش ابھاری بھا لڳ ڳئی ہے۔ اے جوڳݨ جنگل دی راݨی، پیرو راݨی، شہر اچ بوچھݨ آن اݙاری بھا لڳ ڳئی ہے۔ اور تیݙا دل وی پتھر ہا تے میݙا دل وی پتھر، تے ایں پتھر ماری بھا لڳ ڳئی ہے۔ تھل کوں آکھیے پاݨی تھی ونڄ، پاݨی تھی ڳئے۔ پاݨی وچوں عشق گزاری بھا لڳ ڳئی ہے۔ اور میݙے سینے لڳ کے میݙا اصغر جیویں، آپو ڄاݨ تاں سینہ ٹھاری بھا لڳ ڳئی۔ واہ، کیا بات ہے، کیا بات ہے۔ اور دل تیݙے کنے ہوئے، پٹھے سدھے بنے ہوئے، منے منے رس پوندے، رسے رسے منے ہوئے۔ بھولا ساݙا یار بھولا، بھولے وی تاں بھنے ہوئے۔ بھولا ساݙا یار بھولا، بھولے وی تاں بھنے ہوئے۔ تیݙے ہونٹاں رس ونڈی، مٹھے مٹھے ڳنے ہوئے۔ واہ۔ اور اساں کیویں آؤں تیݙو، پیر ساݙے بھنے ہوئے۔ کیا بات ہے۔